Azul azul يا سيما نوان مرحبا يسون ايوا كذا يتابعنا وديني ثاني تمقرات اما كثوا ايام ديال تيترين تخماضي la vidéo ني غاون زوكا سميت بدا كولا la chaîne ثوغايد تزورات غير تقفانيت صافي يقي شوية نا ريجيم. اما كثوا ايام يظل كوما ريجيم اسجل deuxième jour ميلي كلا ويا ريجيم كي يتشا ونتسرساغ la recette يسخدمها و même temps بغاو كل حاجة شوية بغاو ندم كي تجمع كولا النعناع الحشاوش خاطر كني تحمي غطاس الحشاوش ام كي تنجمع ينت conserver باش يختارنا لا و même temps بغاو نت la recette اللي لاضس كل يوم كي سيقار اكود اوغرو من كوني حمي toujours مايا سميت الحاجة الجوازنا حاجة يقصد ازد نسدو اغروم سويسا نكمل لنا سويسا نتش الجواز نينا. احلى سلام احلى تحية احلى ترحيب لاحلى ناس لاحلى احباء كولا. اليوم جيتكم كما شفتوا في العنوان قلت لكم من اللي بدات كولا القناة ولات بتيه ولات سمينه، donc من اليوم قررت نبدا الريجيم تاعي خاطرش كل يوم نطيب زوج ثلاث حوايج c'est normal زمان. ومن بعد قررت نبدا الريجيم تاعي، كل ما نبداه نحبسو، mais بهذا المرة قررت نبداه وما نحبسوش ونقص الماكلة. Bien sûr درت واحد ال tisane قالوا لي عليها، ان شاء الله يا ربي الا شفتها خرجت عليا نقولها لكم بدون مشكل. وتاني جبت لكم من كل حاجة شوية. نبدا بوصفه العدس. حكمت العدس يغلي شوية برك، ومن بعد حكمت الخضر تاعي زروديه البصل وشوية ثوم وشوية كرفس، قطعتهم كامل. ومن بعد زدت لهم طوماطيش رابيتها، زدت لها توابل اسمه راس الحانوت، كمون، شوية فلفل كحل، خلطت كلش خليته يتقلى هكذا ما بيد يتقلى. وهذاك اسمه العدس يغلي نديرو في la sauce هذه. Voilà هذه la recette كي لابس ني غاونا نطف طوماطيش نطفيه في زروديه في الشير شطح كان كي تستم ناشط بكسو ماشو تسامل ال poulet même ال poulet تفاديها شوية نسالري اتيزمم كلش اتعرفي متي يلا انا تزضم طوماطيشني وسترمي طوماطيشني شوية في زكوا شوية في فالكان شوية الكمون شوية راس الحانوت تسينا تجمع ذيقيو ميدو يزاك شي طاح سميسوينا ميدو يزاك يا السني اتسمير مع ثمار نوان وتستمرقم وتتجمع تب سياقي سياقي ميت ويا مياد سنيبا سينا سترمي الملح. Voilà ادنو غايا الكسرة نا ذاك خما ثلاثة les boules pour نهار ارني غاستا جايتي تمشطوح تكاس تمثوت شوية نسمس السانوج الملح ثا تمشطوح في chaque bol ثا جايت السكر الزيت خلطات تكار الزيت فنجان القهوة خلطات تكار الزيت وزموك الزيت نصونكو سينا جمعت سوا مانا ما كتسويم هي قاتي كانت تيقاق مي تتخدم شوية ذا شريات تشري ماشي ذا نارو كم كيون قرار toujours سيسيانا مي تسوايم ثغايليس تتقرصم ذا les boules وتتجمع ترس شوية. حبيباتي للكسرة قلتها بالقبيلية ونعاودها بالعربية. للكسرة نسحقو 3 كيلات سميدة رقيق نزيدو لها شوية سانوج والملح، كل كيلة ندرت لها ملعقة صغيرة تاع القهوة، ملعقة كبيرة سكر، كاس تاع القهوة مخلط ما بين زيت الزيتون الزيت المائدة، ملعقة صغيرة خميرة الخبز. نخلط كامل المقادير ومن بعد نجمعهم بالماء. العجينة لازم تكون هكذا ماشي قاصحة ماشي خفيفة باش هكذا الخبز تاعكم يجيكم كي الكاطو، وهذيك الزيت ما تخرجش بزاف تكون بسه و même temps تقرمش. الله الله كي تجمعوها ماشي تعجنوها شغل كيفاش نقول ما تعجنوهاش شغل طبعوها برك بيديكم. كي تولي lisse قرصوها هكذا وخليها تريح. هاوليك العدس تاعي طاب، شوفوا كيفاش طاب بنين. لازم تحكموا له السنقسم، تحكموا له الفورنو يطيب على غرضه، وبعد تديروا له شوية كمون من الفوق وشوية اسمه هذا céleri. Voilà يجي بنين ويجي الله الله بهذه الطريقة. حنايا نحبوه بهذه الطريقة. Voilà الثاني هي السنايب donc تجي كان سميتوينا غروم ديارس شوية خاطر ما تجرد ديارس ومن بعد تعوض تقارص دوك اللي غتسبوض يتفقد كيف يتفقد. داخل إذا يقاق ميسوفلا يتفقد يساثق شهر تقرميش لكني أشكث لكن يكون حمية أغروم بالمعروك سورتو هكاس الجواز ثاقيا سي بور سا كولا تقبوا اشاك فوا تسبو الحاجة يقصد سدو يا غروم كولا تقراش تبديت فوالا. ذاكي ثورة ما كتوايم قرصة أغرومني ناغوغ إوا كني غاثاويغ صافورنو أذيب. هنايا حبيباتي بديت نوجد الخبز تاعي، خاطرش ما ديت لكمش المراحل، خاطرش درتو شحال من خطره في القناة تاعي. اللي يحب يشوف الطريقة يولي برك للكسره. طيبتها بكل الطرق، وبعد ندوها للطاجين تطيب الطاجين. ننصحكم باش تجيكم هذا la couleur المليحه ما يتشوط لكمش، لازم تنقصوا للنار تكون هادية ويطيب على غرضه باش يجي اللون متوحد ويجي لون واحد voilà، ويجي هشيش ومقرمش من الفوق. شوفوا النتيجة خرج روعه، خرجوا لي ثلاثة، واحدة مازالها تطيب والزوج طابو. شوفوا النتيجة خرج ما شاء الله. امكي وندنيغ وين يديك شمن دا جديدة لاشينينو ايوا يا امكي خدمة غروم امكي تتسكوا امكي تتهلكا او نديني غايث كان خاطر خمرتي plusieurs fois دي la chaîne او نديني غايث كان وتوايم la méthode امكي تتخدمه. ونديني غدا غني يتوثاس like يتوثاس commentaire كنا تنكوراجي مكولا وتافونسيا ذا بلا ما تسو غدا ونديني غا فورنو يقص نقسم ماضي ماضي نقسم ايوا كنا ذا وندي بياثي او ندي في كافيون بوذم ودي تفغى الجهة تحرق والجهة تبوا voilà. ذاك كومونسي غتبيغ وتويم les résultats يفغد اشكي تفغد سفلا ني غاوند شغل ذا قران سفلا مي ذاخي يتقرمش مي ذاخي ذايقاق و تتشض اشكي تيسانكو ذا اشكي surtout السانوج voilà. هذا نمشي اتفاق يفوت الله الله. هنايا نقرب لكم الكسرة تاعي وتشوفوها عن قرب، شوفوها كيفاش خرجت من الداخل مبسه الله الله و اسمو كي ال gâteau voilà. تجي مع القهوة بالحليب، تجي تاني مع الجواز ولا البكبوكه ولا كيفاش يسموها انا العربية سمحولي. دايما تهرب لي الكلمات بالعربية ما على باليش وعلاش. donc اذا كاع نسقر غفيت شوفوا كيفاش خرج ولا اروع. نتمنى تجربوا طريقه تاع كولا، واللي ما ينجحش في الخبز ان شاء الله يا ربي تنجحوا فيه كامل. donc كما كتشوفوا الخبز تاعي طاب واسمه العدس تاعي تاني واجد. خرجوا وصفات ولا اروع. خرجوا ولادي من المدرسة كلاو كملوا كلش بصحتهم. وانايا كيما قلت لكم راني régime donc نقصت والله بهذيك الخلطة اللي درتها حتى الشهية بدات تنقص لي، خاطر انا وحده نحب ن grignoter ولا ناكل في كل وقت على بها سمنت بالخف. donc بهذه الخلطة والله العظيم حسيت بلك الشهية تاعي نقصت، ولا الحماس تاع الريجيم هو اللي بدا ينقص لي الشهية ما على باليش. donc الخبر انا نرجعه لكم في الفيديوهات القادمة. هاد نوغاي داغني مشي جمع الكيني النعناع ثاقي بوتي ورقازيو donc نشتاقي يوكو يوم كيسخن صافي هاد السبروكو نشتاقي بزاف. donc يقال جمع شوية الا تاينا يغرمان صافي هذا من دميا مشي تجمع كولا ذاكيا la tisane هاد سفتو تسعو كسكسغي صغار ثاقي ثقور déjà بيتي داك ثقور صافي. ومن بعد تجمعوك دي les sachets وتجمعكم كان ماشي humide كم كان normal ايوا كني وتيسيوالا وثرغيالا مزيد النعناع غطفا غتبيغوك ذا مشطوح مكتبيغ ست مقصتين ما قورني صغارنني غتشالوم ذا شاو donc تحارم كان فريونني sinon مثويام بليك يقاقي ثوفري يقاقي يغني غتجزم كان ست مقصتين وتفسر مكاكي قوم كان يقرا l'exposer يطيج دي فيا كان يفسر في الطبيعة ذوك الصالون. وكني غادي يقرا ذي قيمن وفريوني دي زلزاون وتجمع غنمشي كجمع la tisane كاع اسمع يقرا voilà. حبيباتي هنايا عندي كمية من النعناع الاخضر. حبيت نيبسو ولا نجفو للشاي ولا الحوايج اللي نسحقهم للخبز. Donc قطعته كامل صغير هكذا، نحيت له الاوراق ماشي مليحة والاغصان اللي ماشي مليحة، وبعد نشرته هكذا فوق الطاولة باش يجف لي في الظل. ما لازمش تنشروه في الشمس باش هكذا كي يبس يجيكم اللون تاعو شباب. ومن بعد نجمعوه كي يجف، نجمعوه في les sachets باش نستخدموه لحوايج تاعنا، للشوربه ولا للخبز ولا لاي حاجة تحبوها. هاي لك كما شفتوا الاطباق تاعي واجدة، كلش واجد. ان شاء الله يا ربي روتين تاع اليوم عجبكم. نتمنى تدعموا كولا، تعاونوا كولا. خليتكم في امان الله، الى فيديو اخر ان شاء الله. هي بلاده ثقالا جاكم دي لامان دي ثلويثه تكلت النظام.